ልብ ወለድ ዛንታ ወድረዛ ደራሲ ጎይቶም ጊለ ተረኽቲ ሙሴ ግርማጽዮንን ራሄል ዕቁባይን ንጅግናዶ ይብከዩ ነውርን نسو جغنا تحبنا مليخا أجوغا ما تيوسحوي إنا بلقوا عبزالي غزيا كتس أنا نعو انت فتنا عركنا تنفغرن كراران ودرزان سلس فلتقن نسوون عزيو حزينون ودرزان آدن جيسوون رأسو حزو داننا نقا حاليف كامبار بقى ما توسعوي يا خلو يتبكى يا خلو أنت دكتور تفلت عنديها كرة عركيكو فرق أكالي كوينيرو سلامن تايقن زغل لحدا قاقاتي منا دكتور ازحجي أوال جيرس تفري مزولو وعن سلامك نمن تاي كم بعال كرار عركي زا أمسولو بلو سعد كي كفلنا خلنا زي تفرمه نمن تاي بمبال فينا بلا حاتتو ودرزان إذا خبيت كسارازي سعبي نايتي بعسران 4 قنبوت كلتش عامة مرت زتفت سماجي جايو بلو دكتور قاسم كبيرة شكنا رسو بقالوتا إننا نغنقى أما عزنا صنتنا رأى نحواتنا زقزف انتي جيجاي تفتسيمو دكتور حتى تود رزان أنت يكبليلو تجرمو مرحي الجيريان أبو منبر حبرة أفريقيا نبر بريزيدنت عبد العزيز بوتافاليكا أقدمو إز سالساي ورار النبلو سالساي قدم قدم مجمارو سلوس 25 ميازيا كلتش عامة مرت مسناي كلتين هاجرات مرح تركب بمكياد نتوعل سلام نقبلو نغلت يوم راح تحتيتو نيريو منقس إثيوبيا أي كونيو بمبال سلاز عنقرقن فتنا سلام بزيفرة ترفة بدحرزي بايتو تسطح حبرات هاجرات أمباسادرات أمريكا فرنسا بريطانيا هولاند تونيزيا مالي ناميبيان زركوبو قجلة سوني شمون تقنبوت كلتش عامة مرت ناب كلتين هاجرات لاغة قزياو منقس إرترا ناتلو خنت ألباتون بقوتات تقبل خلو منقس إثيوبيا قن ناتا قدمو حانقو فايلو تقبل وزن برا أمام سلام نتسقو بز مسرتك اتبدحر عوت بادمن بدحر سعرت قم هالون نعمت مملاتا نخوينا زتدالو منقس إثيوبيا نسراويتو عرب علت 10 وكلتا قنبوت كلتا شعامة مرت قبل على حيلتات مكل غالي إرترا بغلو قنبارات نغطك عززو بز مسرتك نغلو قنبارات نغلتا صومن مملاتا حيار برب تخايدة معبل دحر معبل دماو خينات قصله برينات رسينو كعكس جمره مملكتيتو صابعتي قاتا مسحب كسعت سن دخمت سب كم قصل رغفه بزدما اتام نغزي بالعرد زنبره سراويتنا نزز مص معبل سراويت إثيوبيا صفيعنا ملسه متبرو مالت دوب خيد فره قط ابيلو حزه ربع 24 قنبوت كلت عامة مرت جن بريزيدنت عبد العزيز بوتافليكا
ናይ አልጀሪያ ክልቲኦም ወገናት ኩናት ደው ኣቢሎም ሰራዊቶም ናብቲ ብቅድሚ 6 ግንቦት ዝነበሩ ቦታ ንኽመልስዎምን ጉዳዮም ብሰላም ንኽፈትሕዎን እንደገና ጸውዐ። ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ብቕጽበት ነቲ ጻውዒ ተቐቢሉ በይናዊ ስጉምቲ ብምውሳድ ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኹነትን ውሕስነትን ንጽባሒቱ ሐሙስ 25 ግንቦት 2000 ዓመተ ምህረት ሰራዊት ኤርትራ ካብትን ዓመታት ዝደርዖ ጽኑዕ ዕርድታቱ ዋላውን ካብ ግንባራት ቡሬን ዓሊተናን ዛላምበሳን ከይተረፈ ወፂኡ ንኸንሰሕብ ኣዘዞ። እቲ ኻብ ፈቆዶ ዓድታት ብዘይ ፍቓድ ዋናታቱ ንምክልኻል ሃገር ብምባል ቆቆሪስካ ብዝተኣከበ ቀላሚጦሳ ዝተሰርሐ ታንክ ዘየፍርሶ ድልዱል ድፍዓት ራሕሪሕካ ድማ ንድሕሪት ምምላስ ኮነ። ሰራዊት ኤርትራ ጽኑዕን ቀዋምን ዕርድታቱ ገዲፉ ክወፅእ ምጀመረኻ ሰራዊት ኢትዮጵያ ደድሕሪኡ ብምስዓብ መከላኸሊ ዕርዲ ኣብ ዘይብሉ ጎላጉል ስንጭሮታትን ጎቦታትን ብድሕሪኡ ኣጥቅዖ። እቲ ኻብ ጽኑዕ ዕርድታቱ ዝወፀ ምዑዝ ሰራዊት ኤርትራ ግን ኣብ ማእከል ጎልጎል ኣትኪሉ ነቲ ደድሕሪኡ ዝስዕቦ ሽሾ ሰራዊት ኢትዮጵያ ዝኽፈል ከፊሉ ብዘይ ድፍዓን መከላኸልን አንገብን ማለት ዕርድን ጸፊዑን ብጅግንነት መኪቱን ንወራሩን ናህሩን ዘፋበሎ። እቲ በቲ ዘይተጸበዮ ሓያል መኸተ ካብኡ ንላዕሊ ክቕጽል ከም ዘይክእል ዘረጋገጸ መንግስቲ ኢትዮጵያ ሽዑ ከይፈተወ ክልተ ዕድል ክጥቀም ተገደደ። በዚ መሰረት ከዓ ቀዳማይ ነቲ ተሓሲምዎ ዝነበረ ናይ ሰላም ዘተ ምቕባል፣ ካልኣይ ከዓ ኮንዶኾን እንተተመሰለ ብምባል እናተዛተኻ ኩናት መቐጻል ዝብል ነበረ። ደሓን ዘተ ሰላም ተቐቢለ የለኹ እቲ ኩናት ግን ደዋ ይበል፣ ዝተኸፍለ ይከፈል ይቐጽል ማለት እናተዋጋእና ንዛተ ኽብል በቲ ወሰባት ዝበልዕ ኩናት ኣሽከዓለለ። ኣብ ፕሮፓጋንዳ ጸብለልነት ብምሓዝካ ንሰራዊት ኤርትራ ንምድሃልን ንሰራዊቱ ድማ ሞራል ንምሃብን ኢሉ ሰራዊቱ ገና ኣብ ጎቦ እምባ ታሪኻት ተኸርዲኑ ኸሎ ሰራዊትና ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ኣሎ ኢሉ ብሓሶት መግለጽ ሃበ። በአንጻሩ እቲ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ዓዲ ቀይሕ ኣይኣተወን ብምባል ሓሶቱ ኸቃልዕ ዝግቦ ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ማንም ሰብ ዘይተጸበዮ ንፕሮፓጋንዳ መንግስቲ ኢትዮጵያ ንምድራዕ ክመስል በታ ቀዳም 1 ጥሪ 1979 ዓመተ ምህረት ኣብ ፋሕ ዝተባህለ ቦታ ኣብ ሳሕል ከም ዝተመስረተ ዝንገረላ ድምፂ ሓፋሽ ኣቢሉ ንኸተማ ባሮንቱ ቅድሚ ምልቃቑ ንባሮንቱ ገዲፍናያ ወፂና ኣለና ዝብል ኣሰንባዲ መግለጺ ያውፅአ። እዚ መግለጺ ዝኻ ንነፍሲ ወከፍ ኤርትራዊ ዜጋ ልቡ ተንከፎን ብሕርቃን ኣቃጸሎን ከምኡውን ንሰራዊት ህዝብን ኤርትራን ብኸቢድ ሞራሉ ተንከፎ። ጠፋና ሃገር ወሪሮማ ብምባል ድማ ዝሓዞን ዝጨበጦን ኩሉ ንምድሓን ሃገር ብምውፋይ ካብ ንብረት ክሳብ ህይወት ንምኽፋል ኩሉ ተዳለወ። መላ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥና ወፃን ድማ ሸቐልቀል በለ። ገለ ባዕሉ ዓድታቱ ገዲፉ ናብ ውሕሲ ዝበሎ ቦታ ክግዕዝ ከሎ ዝተረፈ ድማ ኣብዘ ዘለዎ ኾይኑ ብጸሎትን ምህለላን ንፈጣሪኡ ንምልማን ናብ ኣብያተ ጸሎት ወዓዘ። ብፍላይ ኣዴታት ዘርአዮ ኩሉ መዳያዊ መኸተ መዘናይ ነበሮን። ቀትርን ኣብ ድፍዓት ለይትን ኣብ ቤት ጸሎት ክመላለሳ ሰለማ የበላን። ነቲ ሓደገኛ ጸላኢ ንኽምክት ካብ ቦታ ናብ ቦታ ዝወናጨፍ ዝነበረ ጅግና ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብዛ ኣተወን ኣተዋ ዕጥቅን ስንቅን ክቐብላ ክዳውንቲ ውግኣት ክሓጽባ
መታን ሞራል ክገብርን ክጸንዕን ከኣ ጓይላ ተኺለን እንታይ ለዮ ሓዳርሎ ምቕነ እዚ ጸላይ ሓመድ ከይሰሓነ ኢለን እናደረፋ ሽልማተን ቀንጢጠን ንምክልኻል ሃገር ክውፍያን ድሕራ ይበልዓን እምበኣርከስ እዛ ውላዳ ወፍያ ኸያክል ንነብሳ እውን ተወፍያ ብተኣምር ጽንዓታ ደድሕሪ ደቃ ብምኽታት ሃገር ዘውሓሰት ወላዲት ሕጂ መሬት ሰላም እስኮነ ኣብቲ ጽንኩር እዋን ተሓቢኦም ዝነበሩ ተበለስቲ ሓለይቲ ሃገር ብምምሳል ወደኺ ካብ ኣገልግሎ ስለ ዝኸብለለስ ንስኺ ክሳዕ ንሱ ዝመጽእ ክትእሰር ኢኺሎም ከከላበትዋን ከፈራርዕዋን ይረኣዩ ስለ ዘለዉ ዝምልከቶ ኣካል መንግስቲ ቀልጢፉ እርማት ክገብረሉ ግባእ። ምኽንያቱ ልዕሊ ዛ ድርብ ቃልሲ ዘካየደት ኤርትራዊት ኣደ ሓላይ ህዝብን ሃገርን ስለ ዘየለ። ሓቅኻ ዶክተር እዘን ዋዕሮታት ኣዴታትና እቲ ዘይጸዓድ ንሕን ርኢናዮ ኢና። ልዕሊአን ሓላይን ኣፍቃርን ሃገር ክኸውን ዝኽእል ኣካል የለንወ። ክገርመካ ማቴዎስ ንስኻትኩም ኣብ ፈቐዶ ግንባራት እናተዋደቕኩም ከለኹም እቲ ሳልሳይ ወራር ዝተሰምየ ኹናት ጀሚሩ ክሳዕ ዝውዳእ ብወገን ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ዋላ ሓደ እውን ይኹን በዓል ስልጣን መንግስቲ ናብ መራኸቢ ብዙሃን ቀሪቡ ኣብ እዋኑ ንህዝብን ሰራዊትን ሞራልን ሓበሬታን ዝህብ ካብ ዝለዓለ ክሳብ ዝተሓተ ኣካል ብፍጹም ኣይነበረን። ድሕሪ 27 ግንቦት 1999 ዓመተ ምህረት ዘረባ ገዲፎም ሞዮም ነይሮም። በዚ ድማ ህዝቢ በህላወ ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ክጠራጠር ጀሚሩ ነይሩ እዩ። ኣብ መወዳእታኻ እቲ ጸቕጥን ኩናነን ማሕበረሰብ ዓለም ዝበዝሖን ካብቲ በፂሕዎ ዝነበረ ቦታታት መቕጻል ከም ዘየዋፅኦን ዘስተውዓለ መንግስቲ ኢትዮጵያ ደስ ዝበሎ ቅድመ ኹነት ብምቕራብ ኩናት ደው ከም ዝብል ገበረ። በዚ መሰረትካ ሰራዊት ኤርትራ ጥራይ ንበይኑ ካብቲ ዘሰሓሕበና ዶባት 25 ኪሎ ሜትር ክርሕቕ ኣለዎ ዝብል ሓድሽ ጠለብ ኣቕረበ። እቲ ዘዝመፀ ጠለብ ዝቕበል ዝነበረ ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ሽዑ እውን ነቲ ሓድሽ እማመ ንሰራዊት ኤርትራ ጥራይ ካብ ዶባት ናይ ምርሓቕ ጠለብ ብዘይተጎላባነት ተቐቢሉ ብህጹጻ ተግበሮ። ሰራዊት ኢትዮጵያ ካብቲ ዘሰሓሓበን ናብ ኩናት ዘብፅሐን ቦታታት ከይወፅእ ከሎ ሰራዊት ኤርትራ ግን ካብ ኩሉ ምስ ኢትዮጵያ ዘራኽቦ መሬቱ 25 ኪሎ ሜትር ርሒቑ ከም ዝሰፍር ተገብረ። እዚ ንምንታይ ከም ዝተፈጸመኻ ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ጥራዩ ዝፈልጦ። በዛ ኣገባብ እዚ ኩሉ ጠለባት መንግስቲ ኢትዮጵያ ምስ ዘማልአ ድማ እቲ ብ12 ግንቦት 2000 ዓመተ ምህረት ዝጀመረ ሳልሳይ ዕናዊ ኹናት ድሕሪ 7 ኣዋርሕ ኣብ ተመሳሳሊ ዕለት 12 ታሕሳስ 2000 ዓመተ ምህረት 5 ተዓዘብቲ ኣብ ዝተረኽብሉ ኣጋጣሚ ኣጠቓላሊ ስምምዕ ሰላም ክልቴን ሃገራት ኣብ አልጀርስ መዲና አልጀርያ ውዕል ሰላም ብምፍራም ኣኽተመ። ኣብቲ 12 ታሕሳስ 2000 ዓመተ ምህረት ዝተበጽሐ ስምምዕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ከኣ ምስ መራሕቲ ክልቴን ሃገራት ተራኺቦም ክታሞም ዘንበሩ ሰበስልጣናት ዝተፈላለየ ሃገራት እዞም ዝስዕቡ ነበሩ። ቀዳማይ አልጄሪያዊ ፕሬዚደንት አልጄሪያ ዓብደልዓዚዝ ቡታፍሊቃ፣ ካልኣይ ድማ ጋናዊ ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ኮፊ አናን፣ ሳልሳይ ታንዛኒያዊ ዋና ጸሓፊ ሕብረት ኣፍሪቃ ሳልም ኣሕመድ ሳልም፣ ራብዒይቲ ድማ ቼኮስሎቫኪያዊት አሜሪካዊት ሚኒስተር ጉዳያት ወፃኢ አሜሪካ ማድሊን ጀና ኮርበር ኦልብራይት እያ። ሓምሻይካ ሓደ ሪኖሰሪስ ዝተባህለ ኢጣልያዊ ልኡኽ ኤውሮጳዊ ሕብረት ተረኺቦም
نتقدم سرقلا خوز نبرمو بدحر سرقلا دوز بلا فرس لقوام سلام عسرولو ازي يقباي زي بحالون صنع مسكرنت ناي حموشة زتفلاليو هاقرات عالم زلوان وعلدو بزغا بزغانا يخون حايل كلوواتن كدمساسن زي كل هزب إرترا بدومو زغمو نزل عالم نبارن حقاون سند كوينو تفرمو للو نزب مسوات الجغانو دك هزب زترغبه زي كير سند زي بزغانا يخون مغنيات كغير زفتن حايلغا دمنا عسمتن إرتراوان مغيار كم زعلمة ترديو كبير واقا خمزحاتو كفلتن سعبينون مقبالن مسعرن دلوك خوون نقبا نزي قوامن نبارن سند فردوم هيوام زوسونو ديام نخا ازوم سعبو نبرو بوغان قزياو منقس إرترا زتمرتو ديانو قداماي عالم لخاو دانيا أمريكاوي بروفيسور ويليام ميكي ريزمان خونكلو كالاي دما أهقراو دانيا أمريكاوي ستيفن ميرون سيشوبل نيو بوغان منقس إثيوبيا زتمرتو ديانو دما قداماي عالم لخاو دانيا نايجيراوي أبولا أدسومبولا خونكلو كالاي دما أهقراو دانيا إنجليزاوي سير أرتور واتس نبرو أزوم أربعة بغليتين وغنات تمريصهم زغمو ديان نوخا بعلاتهم عامشا دانيا خمرصو سلازنبروم بسممع نإنجليزاوي بروفيسور سير إلهو لاوتر باتشن أبو منبر بوجل فردتي وعلى الجرس نخخون مرتوه حاموش يوم ديانوون نمجزات وعلات إثيوبيان إرتران ناي شحن شعتميتن كلتن شحن شعتميتن شومونتن عامة مهرتات مركوس بمقبار بعسرتو سلس ميازيا كلتن كلتن عامة مرت ناي موداتان يقباي زي بحالون كيادي بينو ماما علالفو بدحر الزغا اتبت مساسال عدت قدم 4 عامتن عسرتو حدا وارحن مالت بعسرتو سلسة قنبوت شحن شعاتميتن 99 عامة مرت قبل علي إرتراز تأوج غنات بوقعي مالت بأواج كل علوكوان تنبرو مغنياتو بزي تفلت مغنيات قن كسعلوم يتلعلن زلو بز مغنيات كا إثيوبيا قنان سلام قرب تغمزي الله الرقاقي سألا مالتيو مس أواج كناتا كابل علي غازيل على تهاجركا ناي سلام على اللون الكاخت قسن أتسقاميو كم تقبوغن دحر وعلى الجرسيو أواج كنات بمنقس إثيوبيا بغت تخلى عن يرو بلو أبزاد غزيا اعتبلو اواي ازو خلص عمت من تاي بهال كابزو خلق انتاينا خسيبنا ودي حتى تود رزان كلتنا بزيكا خسارة من نمز خسبنا يا مغسب يلن عاب خسارينا خسيرنا اتخسارة قن باتتفي زولو خبر هيوة النبرة تراي زي كونس اتحابير كاب مسرح كما تسئزنا برمو بسنكو غناز تغسي معبالون كم كسارة غطسر اللو اتا انكو مغسب اتا خاب قدماون نتصر تزنبر الدوب داقم نتصارايا وعلا حديرا بسلام محنت أتان زي ترفاخا كندز واقا محتاتا زقرميو